ninka soo qushta ka tagalay oranaya dadka day ogin day ma yiraah ma nin bay halka ugu dibelay taar ku dhacday naaru cad waxa la deero ma fahmay yidi hooyo qoriga ay dadka yiri waxa ma fahmay waa kuru ay qadada ii diyaar ii diyaar oo waxa ku diyaariya ii soo dhigi soo anaga tagnaa kale gaar naga weer naga anaga naga tagnaa kale gaar anaga ku sheega anaga tagnaa ku sheega anaga tagnaa odiga ordiga tugooy dahalay ma maanta dalqad ana ana maanta mala dalqad oo dalqad raxmadi furan raxmadi furan ma qul dayfnada furtama haya ariya haya ana isfarta dadka diga doonista ubad kaaga wax kaga dunimad kaaga wax u keenay miir kale de afar iyo laba ta ka saaco sunuga isni maxay maani wax haya wax sido keen wax sido dema maanta qura soo waayay maanta qura qabsanays oo maxay lagu qabsan waay yaad wax u taraysay faa'iido u leeyahay oo tarta war wax ma ku sheegan oo sharma daayim ka wada imisa ciidkii dhawaa soo qasay lacagtiidi waa leeyin leey madiga bixisada nafleeda lacagta muriyahooda wada xiriyay waa leeyin kula leey oo iskuul ma dhigtaan oo marcaabad ma dhigtaan oo bilaa faa'iida tigid lagu waa aan mid ma aan adu khaliga kala kuma marago saasada kaado kale oo is saasada kaado kale rukuma yar qoran maayo wax kale ay rukuma yar ka faa'iida bilaa faa'iida subax aroorta oo yaro weel u yaro abaha oo baa dadan yar dhaabay ma maxaa ku jira abaha oo yaro waxa ku jira waxaa soo sida adduun warana dhaaf hameen iyo maalin waxaan ku iyadaan lagu raranaya farta ciyeela haddana waxay leedahay waxba layma siiyo warana dhaaf meel kale maalin kasta ay tagto waxay tahay waxba layma siiyo waa la qadiya warana dhaaf warana waa mid yar naa doono bar fuugayaasha anigu waxaan garan maayay waxa bal meesha sigaad bal meesha bashiga yala ay leedahay maxay dii qaba soo dhana waan ugu dul qaadan laakiin maanta ugu dul qaadan maayo oo saaxiib meel wada siisid baa umadkiisa ma siisid saaxiib ma wadkayga ka tagaa afaan baan haystaa saaxiib madan wuxuu kugu siiyay haade taas ama tigid tigid afriis aronaatiis hadda saaxiib saataay saaxiib yar oo saaxiib la ismuud
واي صاحبي هاي وهم نقص اللي سكمة دولية فرت بريت مالك هاد بريت هذا مرقان كلا جارينا وهم يبغوا جواب هاويان أنتي كبرنا حتى نقول قدر نستقبل نصور صور عامو ما أنت عروت أصلا هاي تهاي وحلا واحد في دولة ياري جري ونسكت كلا يسوع حبرية والقدر يم هاك كفاية دكان هاي ينور برت أصلا ديك بحياة صاحي شيء لكن شو برمك ربنا نك أبغاني رين بقى كل صاحي كل واحد كل هذا صاحي ما دوس لا خيوري هذا أنا أنت ديمك كعدي هذا واحد ديمك كسوق هذا إما كان كعوان وطبعا إمك كعوان كسوق هذا حتى مو حسد يا جنسة واحد لا يجتمع هذا وأنا لو شيء جسك جور عيسى واحد لا يجتمع حياتنا حياة الله النور هذا ما ها ما كواي ما تسير خمار صدق غرزة تدان تي هذا ماشي سكيع عوان حتى إمك واحد يبغى قد يديسي هيا صاحبي مهرنا عدو دوني يكسرنا وراق دوني سكولي وراق دون ما كقابان يا هيا صاحبي بدنا بدنا ما تيسي مهرنا كير سلم ما هي يا تيسي صاحبي وان نيدي مالا إلا سيسي يهي دايون هاي بي مالا انت هلا صاحبي بس كسي سعنا يا هاي ها صاحبي هذا السلا ساينو بلنا هيا صاحبي انا بدكي وينو ايو انت مركا لو نصار هيا صاحبي هيا صاحبي سا ساينو بلنا هيا يا الله الله عروتا يا هي مرسى قلنا بحيا إلى مرسى قلنا بحيل وعرض طريقة كسر هلا سير السقى أنا راني قافل تبى شو هذا كسر مك كارا كسر قردة شو هذا كارا كسر قردة أنا وعاد ما هي كسر قردة ودك يا مقالة الشيخ خبرتي وريا وريا دك يسوع وريا غرابة وريا مرتين كمان ده المدي أفرتن وكل مرة كمان ده المدي طبعا كان سال يدك شيء تبى تجرب أنا مقدر هاد قردة تبى كسر قارم أيو أنا وصلوا هوا بتكاجا كتير هير كاجا إلى شو أيه ده نيجو عقلي يا ستة دورت وارنا واحد من سومنا ده وارد ماله أني هرب من دماغ صلاة ما أنا ما أنت أنا سوق أيضا بيسان يهرب يلا ترى ما أنت سوق أيضا بيسان سوق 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 ولا كيد قراءة ولا كيد قراءة ولا كيد ما حفي الدنيا حي يوشو بحيقة واريا عبدي يوشو بحيقة ما فقول واريا عبدي ورب الورد هدي أروى خير أروى إيه وعمل كلمة شراء الدنيا ونتي أفضل يلا عطك الساعات أنا كذي أنا خلاص صحيح لو ما أنت كذي أنا كم تشوفه كيف يشوفه ويجي؟ كمان يهرب بدل خصمك خصمه حيجي بدوره يا رخصه قور ما تناوي ما نسي سو حيجي بدوره أرمر ما هو ما هو صدق ما أفر يلا تك الساعات وح على لو عنك أجري ده مشيته ودكته هذا ما قرته أني غير بمتى سوق هذا بس ما أني غير بمتى خلاص هذا ما أني أدوكا وقت يروح نصعد وحلا روح عقاك رجال ما شفته وريا همين يوم علينا نوصل كذا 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 حور فيش بلورس كمان يحور في داخل كذا. وغدا يجي سيا كاي بيل مسيسي. أفر لا تك سعر حسب. يا ويد بقول لي هاي. هو عارف كيف كسم حنا نسجد يوقف تروي جوجي. واي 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 سكرت. أنا أصلا مرة خمر بس مرة ضدرت كل لنا ساي. أنت هورا كا. صص على بعض. أول أول. أول أول. أو محد. وش هذا؟ أنا كورا كيس سبورة كده. وحاي جيبان ديك هذا ولا. أنا ها كام. ها كام كام. ورقة تيدي من دوني. هذه عروس غير رقم ما كانوا كذا. ما نسوق هذا بس. أنا غير رقم بس. ما أنت كروس بقول أرنت يا دنيا غير. كلا ده ما نعي. لقد اردت ان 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 اردت
بلا لا لا ملي مريسو يا ربي ما قرنا اي ساعتان سوق او مريس العقب سدا واي يا انا عيل خما سو قباي حوقي غسل ما لا بقدم الرجال كاسا انا كاير با انا كاير دي او ما حسن اي ايام ده واي غوري غسل قاو كلا واي ما انت سو وايو قبل اسبر بدو الى تاغت هذا ما غرس افضل انه لو قلت لك لا مره دي انكم ده وح سو هنا وح مارايسو واه هل كان وح ماراي له حبيبي يا مالك لما تشار با اديك عيد لو قبل واي هذا ما غرس بس على حوان كره ده دلم وح كنت قعدت هذا وكاي راضيا يا حنين يا مالك عيد حوان كاي راضيا مش مش مين ده عشان انت عم كاي راضيا هذا انا ما ينسى هذا غير ما ينسى ايه مكائر كل هذا خالد مو يا روح كل نو يلا ما تشري هدمين الرير ايه هو دغيسو غير تهدمين كودي الى كان كدم بيه دي مر كو يا رجا كدم بيه يا و الى وحدات ديك هذا بكره يسوق فاروق قشاي ماي كسيدري وكسيدري فاروق مو شنو ما راح عادي عادي لو كو شغي عادي وقف عادي وشقيسته ما يدع شنطه بقول له دعد وكينك لكن ما قبل عالم بو سيستم ما سوبر نمر مرو اورو بخار رايس يا يسود بس تبدا كل شيء وبدنا بيش واتشو قول هو قول وي حق يلا الفرحات كلها هدي مني الرجال ان طول انسان او اولادي اسعد لي تشو يسقى دمني ايو قف شنطه بقول له انا ودعاد هيك سوو كينيني ما نسق دمنيني وحو شقايستين تقاس تسوي كده هذا لفريسه وفهم كان برطا وين بس هو كان رجع في ايباي يا كده ما تشري سماش عرور ما جت عرتي من عيدان وكرنيا هذا يقول اسكتوا هذا توقعت هو صار ده بدني كان فايده فايده بلو يتوني مستوى والله هو يجوا والله قاعد عود تاو تاو والله قاعد عود حد يدخل عليه كان تاو والله قاعد عود دام والله اني والله قاعد عود لكن نكون بعد الساعه ابي وحويا اسو قران شيء وحبها شو اذا انت يا عرو كده اوكي انا واحد يا هي كوغ انا وحيد داعك I'm going to go to the house. iyo kala noqo aduguna waray aabahaa iyo kala wa kala ma jiraan iyo qaraarun baa ma jiraan arurtina do friinka badine haday idinka maqla waxa ay dhageysaa iyaguna ku ma kibo weerada friinka baa iyo noqon ee saro kala ku dhaqma marka dejiye meesha gudub kayo chochi anagu ma tan yero fana ka dhamaana ma doorinay mar hadaan la hadashay ee waan yarti jabinaya waan yareegaya bal deenay wax kale inuu gaarinta wax ka bedelay inuu dhigta walaal adigti caga dhigta ay hay adoo ka soo maglaaya laakiin deesa waan ana waxba akhri ma bilaan ta bismillaah alaa ninka hada qabow kood bismillaah alaa qabow hada qabow ninka kood hada qabow soo fariin soo isdeeci laga helo I'm going to go to the house. صاحب هلا هو كين يا كين يرد مكرسه كين هنا عاد صح هذا صاحب وفاهم يقول انه هيجر وش المايو عاد حتى قص قال عيال والله وياك ارحله ارك ارك ارك
قالب كدك لا بيوت من رحت لا قد وعدنا ما عنتو قال لي عيد خير قبل نص صوت بسم الله هاد ان قرني لا مش قام هسه وانا يا صوفا انا يايتو صوفها قرما يقال مرة ديال الصبح الدنيا قا بدرد معانا وانتهم كم قاموا مرة كنا نقبطهم كم قلنا كم عسومين في قلدريو ما هي سامي سويس كتقال ما لا خلاص نسيب رأي كبر ذاك رأي قايم ويد مرة كنا بكتني ها قرما سيدنا كنا درس كبرو إن بغلط بخيم وبارس كم شعطايا بدر خربك وتعالى بلان الله هاي بيو التقية إبر تمادي جي من سويس كتقال ما يا كار خالي توما كايبني يا دي ها كولغو ولا كسني مرتي بس قبس قبس سوو خير تكايبني يا دبره بلاك دسمي اثنين لي اورم كيسو برما كل اورم كيسو ليكن قاعد تسكسي لانه عاوي حبي يسكر اي واحد حبي كبر مهرد كحريان انت بعمل سوق له ايه قرن مثل لعقنا وين سدين بوتشي كان يس ادم ادم مع ميرو هي نفسيا ما هي ميرو اسك تدرت بفلان ميرو مي لا وي لا ها صرف مي لا كيف خوري ان دايما قرن سدين مليايه يا كو قرن هي دي واي روت هاي قرن سي دتك مي دت ما قرن يا وحوي هذا ان ديار دي حاله تولا كعي سدشن درول كي ودان دت كو يقان انا لو بدي مراي سو غرمي طاير ما حسان طلعت ما يدب انا ما هي وي قام دنيتي انا اريد ان اقول لك مركانيه دو مخيمه ديرده وتي تقول هم ترنسا الي دمعان وينكي في صوبد السدي بلا بحس قاعد صوتك كو شغي ما كلاش كسيني مركي ادغ نهارت موداي شكو هاي غادي صافي هذا الفردي داي صوتي تي بي شكو هاي غادي نحاك قال يدوي سهران با تي داي احسان خل انا خبر والاني خبر والان ادنا الكوي هاي خير لابسي انت ولا انا كسوين ولا كسين بدل بيجي تي انا كاس وابي ويدي حيدي بريقي بلف يا ولد هاي اللي هو خطر انا قاعد استني بلف اللي بدين فرتاس اخويا مين انت عارف بحب يعني لا حبا شو ولا دي مرايه داش تقول على المحويه تعال خلينا نكون كلنا ونسمع ونقنع ونسال وارجين لا حصر يوم بري سلا كروني قاعد دوري ما في حاجه بيو وحويه انا نسكس استقبل يا يوم ذاك استقبل كمان دمينه وين دمينه ندوان كورن برد الدنيا قوية برو برو هذا ما جارك حالي ليك هذا ليك ما نوعي ليك واقع I'm going to go to the house. مو بلغان يا ماركو سوقاتي ملي هي وي ما عاد كانو بخنيا اسكو سيتا وي كان عاد وا بخنيا يا كان عاد تا
We'll be right back.